ہیں وچ رومانس ہستے مختلف چیز گندگا کہتے ہیں او تو ای داستان بابتا چی گوشے ای داستان چی چو خوبصورت ہیں اسی بات چیزیں یہ داستان منی نزدیکا جی یو کنا بلکہ ارسیک کے ادب طالب علم جی او آیا کوہنے داستان کے ونتگم تو چارتگم جی اور ایشانہ جمع کشتی انگریزاں کرتا جی آیا میں سر احسان کرتا تو ای ہانی شیبولی کے داستان آرہ کشتی نانگو اچھتے میں کتاب کتاب یافتا جی آئی کشتی 123 بندہ آئی تہا کشتی آیا کسے آرہ یک ہنچی رنگیا بیان کرتا جی کہ چون چاکر و مرید کشتی شتن شکارا و پدا اگدا تنک بوتا جی چاکر دشتار کشتی اگوشن شہناز نامی جلیلیا و ایحانیہ تو آئی کو تو منی دشتار کلا برو منتیے گا پچھا کے دشتار تنکی سود نبوتا بلوچانی لازمی کہ یکی دگرہ دین لکھتا جی تو اودا شدن چاکرہ کشتی آپ دائیتا سب سے لتی تاکی دورتا جی آئی آپان یکتم کشتی نگلکتم بڑے شیبوری چوارتن جلدی علاوشیا جی تو پتا کہ آتا شیبوری دا شام جی اگی تو گوشی تو منا گوشی تو کہ آپان آن چوارتن گوشی گوڑا تو گوشی من بیا کہ شوبتا من نمان کریم تو چاکرہ ہمیں بیوی آتا کشتی دوست تو شپا نشتا ہما وتی مجلس و دومبو سوزو بانگو چرت بانگ منگ شوارتے کہ وشی بلوش بانگ نورا مکشی یار آن داستان تلے کتا موارتن و اما وار دیگائی کرت نکنا تو ایشان کے ہوا تو باکولی انگیزیے گا کلاود نائنے سرا کسال بیتا تو اسی شے مریدہ گوئے تو تی مرید دشتارا فرمایا نبی اکشی علی سر پر تو بند دشتار چیلی تو یہ کستی اصلی داستان ای ہو رہا بلے وقتی کہ شاعرانی دستا شو آ ظاہریں آرا اگاں لہتے انچی حبر ماں مکنا کہ یک افسانی ایدگری بیتی داستانی بیتی آئی کہ ایک افسانے رنگی مانے سکنے ایک تخلیقی رنگی مانے بکرن تو تخلیقی رنگی ماں کنے کے تا لہتے آئے ہنچی غلطی چیزاں کو کہ بلوچی معاشرے یا بلوچی سماج یا بلوچ راج یا کسی ضابط اخلاق شدہ مثلا آیا ایگو کے شیمرید گشتا کہ پشنبی بیگاہ خالمی ہرکا کے من دیگر بے شمار چیز لیتی من دنی تو چاکرہ گنبانا گندا کشن پری خان جبلیتی منو یا کار دیکھنی کہ ایک اب کے شیمریدہ آیا منصوب کرتا یہ آج نہیں یہ سخی نوٹ بندگے گی سخی نوٹ بندگے شیر بھی ہمیں کتاب تا ہستی بلے مردم کا زحمت نہ کرنے کہ ہمیں کتاب بچار آگوشی کے بنی پشنبی بیگاہ کلے دیما حرکت حرک دادی بلیتی آج تا دونبانی گپنے چتا ہرچ دادی بلیتی ما آرہ دلنی بیت شہاتونی جنا کہ اب بخشائے گی شے نہیں آج بیت ہاتونی جنا کہ اب بخشائے گی شے نہیں اصلی شیچ ایشی نو ایشرا ایشان سرطا گمشی آوار کرتا کہ سرطا شیموریدیا و شیموریدہ کستے اسی دشتارہ دشتارہ تو دشتارہ کی چون دات کرتی تو ای ہمیں دا کے نامی نجومی تزن دیا آگوشی کے یا کروچی شتا ایگے تھے چار کولا نا چار شیموریدی شتانے آدھگا مردم اندو منہ ہندو یاد نہیں تو آدھگے ریحانے کیا ہیں آدھگا رہ گا بھی